پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ کنترو مئی سن 2009 مز آئی شوپین زر اختتماب خواتین آسیا تو نیلوفر بھارتی قبض فوج کے دس اغوا کرت اجتماعی عصمت دری ہن نشانہ بنوت سٹھا بے دردی سان شہید کر شوپین چن خواتین ست بھارتی قبض فوج چہ درندگی ہند انسن سوس سانہ گھس نشر زانہ تہ مشت ژودہ ویری گزرنہ باوجود ناو شوپین سانس مس ملوث درند صفت بھارتی فوجی اہلکار کان سزا دن تو نہ آو جان کیمشن تحقیقاتی رپورٹ منظر عامس پہ ان آسیا تو نیلوفر سن گرک آز تنصافس پاران بھارتی قبض فوج کشر خواتین اجتماعی عصمت دری ہن نشانہ بنان ہرگاہ یہ کھانا گڈن واقع چھ بلکہ کنن پوش پور پہ ڈوڑا کشتواڑ پرونس رجوری تو مابقی پت کھور علاقن مز بھارتی فوج کے دس ست ورچن موسوم بچن پہ شیت ورچن بزرگ کشر خواتین ہندس عزتس تو عفتس پہ حملہ دست درازی تو اجتماعی آبرو ریزی ہند بے شمار انسن سوز واقعات یم نشر زانہ تہ مشروت ہیکن مقبوض جوم تو کشیر مز بھارتی قبض فوجس یتر ہز نسل کشی باپت افسپا کنین حدرس خصوصی اختیارات دن آمت تت بھارتی درند صفت قبض فوج کشرن عفت ماب خواتین اکہ جنگی حرب رنگ ظلم و ستم تو قتل و غارت گری ہند اجتماعی عصمت دری ہند نشانہ بناون تاکہ خوف و حراسک ماحول پید کرشر خواتین تحریک آزادی حوال عملی کردار ادا کرنے نشن پت رٹنہ کنوہ شیتھ نمتہ پہ ازیو تمت آئی بھارتی فوج کے دس کشرن خواتین ست ظلم و زیادتی تو دست رزی ہند الپل کہہ ساس زہ ہتھ تو ستونزہ واقعات باضابطہ رپورٹ کرنا 5 اگست سن 2000 کنوہ کے مودی حکومت کی غیر جمہوری تو یک طرف اقدام پتہ یہ بھارتی قبض فوج چہ درندگی تو دہشت گردی مز بے حد ہریر پود سپود تت سپود کشرن خواتین سے ظلم و زیادتی ہند واقعات مز تہ بے حد ہریر عالمی برادری پزی مقبوض جوم تو کشیر مز کشر خواتین بھارتی فوج کے دس اکہ جنگی حرب رنگ ظلم و زیادتی ہن نشانہ بنانے کن یش اقدامات روٹ کرنے حوالہ پھل پھور پن مؤثر تو عملی کردار ادا کرن۔